بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم ناظرين سوجهرو نيوز ۾ ڀليڪار ميرپور ماٿيلو مان سوجهرو نيوز رپورٽر محمد حنيف سومرو موجب اڄ ميرپور ماٿيلو ۾ I R C سماجي تنظيم ۽ اليڪشن ڪميشن آف پاڪستان ضلعي گهوٽڪي جي طرفان گڏيل سهڪار سان هڪ سيمينار ٿيو هن سيمينار کي خطاب ڪندي deputy director social welfare department Sardar Ahmed Gadani چيو ته قومي فيصلا سازي ۾ شامل ٿيڻ جي لاء پنهنجي ووٽ داخل ڪرائڻ تمام ضروري آهي. هن وڌيڪ چيو ته پاڪستان ۾ آبادي جي لحاظ کان عورتن جو تعداد مردن کان وڌيڪ آهي پر عورتن کي ووٽن ۾ بيهڻ يا حصو وٺڻ کان پري رکيو وڃي ٿو جيڪا ملڪ جي اڌ آبادي سان ناانصافي آهي. هن وڌيڪ چيو ته اليڪشن ڪميشن آف پاڪستان کي اپيل به ڪئي آهي ته نادرا کي سفارش ڪئي وڃي ته جيئن عورتن جي لاء شناختي ڪارڊ ٺاهي ڏيڻ لاء آساني پيدا ڪن. عمران شيخ ضلعي election commissioner ۽ Safdar Hussain Soomro A D social welfare Mirpur Mathelo G M Sandilo ۽ Abdul Hai Gadani جن به پنهنجي تقريرن ۾ اليڪشن ۾ عورتن جي حقن تي ڳالهايو.